بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھیا۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز، قاسم عرفان نے نال۔ ویورز، تھوڑی دیر ہوئی ہے میں جہلم تو واپس آیا، ولاگ اپلوڈ کرن گیا ساں، جس طرح کہ تساں کی پتہ، اور انٹرنیٹ سروس جیہڑی ہے نا، ادھر بھی بہت زیادہ ڈاؤن کیتی ہوئی ہے۔ دینے تک جیہڑا نا بالکل ہن سروس جیہڑی ہے نا ڈاؤن کر چھوڑی ہے، کیونکہ ادھروں بہت زیادہ بندے اس سائیڈ پر جائی رہے سن۔ اور ہن میں ویسے گھر واپس آیا تے ایمبولینساں جیہڑیاں نا بہت زیادہ آوازاں آئی رہیاں ہن، اور اتھوں بہت زیادہ تقریباً پنج ست ایمبولینساں جیہڑیاں نا او بازار نی طرف گئیاں ہن۔ تے ہن میں واپس جائی رہیا واں اگین، چیک کرنے آں کہ ساڑے جیہڑا سرکاری ہسپتال ہے، اتھے کیا صورتحال ہے۔ اچھو، میں نال تساں کی بھی لے کے جلنا واں اور تساں کی اتھے نی ساری صورتحال دسنے آں کہ کیاں اتنیاں زیادہ ایمبولینساں آئیاں ہن میرپور ہسپتال وچ۔ جی جناب، میں پہنچی آیا ہاں سرکاری ہسپتال اور تکن لگے ہوسو کہ اتنی بڑی تعداد وچ اتھے لوگ موجود ہیں اور سامنے تساں تکن لگے ہو کہ فورس نے جیہڑے کچھ اہلکار ہیں، او زخمی ہوئے نے۔ پلاک نے مقام پر جیہڑی جھڑپ ہوئی ہے مظاہرین اور انہاں نے درمیان، اور فورس نے جتنے بھی بندے نا اتھے جیہڑے پنجاب پولیس چوں آئے ہوئے سن، او کافی زیادہ بندے جیہڑے نے او زخمی ہوئے نے۔ کچھ بندے جیہڑے نے انہاں کی اندر لے کے جائی رہے اور مزید جیہڑے بندے نا، اور بھی کچھ ایمبولینساں جیہڑیاں نے او آئی رہیاں، کیونکہ آوازاں جیہڑیاں نے او سٹل آئی رہیاں۔ اور یہ بالکل ایمرجنسی نا گیٹ ہے، جتھوں میں تساں کی دسن لگیا ہے سارا ویو۔ اور اس جھڑپ وچ ایک بندہ جیہڑا ہے او آخنے اس نی ڈیتھ بھی ہوئی گئی ہے اتھے مظاہرین وچ، کیونکہ او رکاوٹ تروڑن لگے سن اور اتھے جیہڑی آپس وچ فائٹ ہوئی ہے۔ جس طرح کہ تساں کی پتہ ہے کہ اج عوامی ایکشن کمیٹی نا جیہڑا احتجاج نکال سی، اس نا اج تیسرا دن ہے اور اس نے اج شام نا ٹائم ہے اور پلاک نے مقام پر ایک بہت بڑی جھڑپ ہوئی ہے، کیونکہ اتھے رکاوٹاں لائی کے تے انہاں بند کیتے، اسی اتھوں بندیاں کی نہیں سن جان دین لگے ہوئے۔ اور جیہڑے اتھے نے مظاہرین سن، انہاں او رکاوٹاں جیہڑیاں نے او تروڑیاں نے اور اتھے جیہڑا وا انہاں نے آپس وچ جھڑپ ہوئی ہے اور اس نے وچ جیہڑا نا اے اہلکار سن جیہڑے پنجاب پولیس تو آئے ہوئے، او اتھے زخمی ہوئے نے اور انہاں کی ہن اتھوں ایمبولینساں نے ذریعے لے کے آئی رہے نے میرپور ہسپتال وچ۔ اور جس طرح کہ تساں کی پتہ کہ موبائل سروس اور انٹرنیٹ سروس جیہڑی ہے او بھی بدستور بند ہے اور اج چوتھا روز ہے اور موبائل سروس اور انٹرنیٹ سروس پورے کشمیر نے اندر بند ہے۔ اور اس نے وچ تساں کی ساری صورتحال میں دسن لگیا کہ اس لے ساڑا جیہڑا سرکاری ہسپتال ہے اتھے کیا جناب اس لے مناظر ہیں اور اتھے جتنے بھی بندے لے کے آئی رہے نے، او سارے فورس نے لے کے آئی رہے نے۔ اجے تک جیہڑا عام ساڑا کوئی بندہ نہ، کوئی سول بندہ جیہڑا، او فی الحال اتھے ہسپتال وچ اجے کوئی نہیں لے کے آئے۔ فی الحال سارے بندے جیہڑے نے فورس نے لے کے آئی رہے نے۔ اتھے لوکاں نا جیہڑا جلوس ہے اور جیہڑا اتنا بڑا احتجاج ہوئی رہیا نا، اس نی مین وجہ بھی یہی ہے کہ اگر اے بندے اتنے زخمی ہوئے تے جیہڑے ساڑے بندے نے او اتھے کیاں نہیں فی الحال آئے۔ اے سارا ویو تساں تکن لگے ہو۔ ہن کچھ بندے جیہڑا نا ٹریٹمنٹ کری کے تے انہاں کی گڈی چ بہالن لگے ہن اور انہاں کی لے کے جاسن شاید اگے منگلا کھڑنے یا پنڈی کھڑنے۔ اے وی تساں تکن لگے ہو کہ پنجاب پولیس نے اہلکار اور شدید زخمی حالت وچ اتھا آندا۔ جس طرح کہ میں تساں کی دسیا کہ بہت بڑی تعداد وچ اتھے جیہڑے نا پنجاب پولیس نے اہلکار جیہڑے نے اتھے لے کے آئے نے اور کافی بڑی جھڑپ سی اور اتھے لوگ یہ احتجاج کری رہے ہیں کہ ساڑے جیہڑے سول بندے نے انہاں کی اجے تک فی الحال ٹریٹمنٹ واسطے اتھا کیاں نہیں آندا۔ اے ساری صورتحال تساں تکن لگے ہو اس لے سرکاری ہسپتال وچ۔ ہونا چاہیے۔ اتھے جیہڑے ڈاکٹر صاحب نے علاج ہونا چاہیے، باہر کڈھو، اتھے احتجاج ہو سکے۔ پھر ٹھیک رہو، باہر کڈھو انہاں کی۔ باہر کرو۔ خون خرابہ کراسو تو اتھے عام ایمرجنسی وچ ویلا فوراً باہر کڈ کے پچھوں دفع کرو اتھوں۔ تساں تکن لگے ہو کہ اک ایمبولینس جیڑی ہے، او اتھا ہور آئی گئی ہے اور اے مین گیٹ چوں اندر انٹر ہوئی ہے۔ اک ہور پرائیویٹ گڈی آئی گئی ہے اور لگنا کہ اس نے اندر وی جیڑا نا، مریض آندے نے، انہیں نہیں پتا کہ اس نے اندر سویلین نے یا اس نے وچ وی فورس نے بندے نے۔ کافی زیادہ تساں تکن لگے کہ رش پئی گیا ہوا سائیڈاں پر۔ سول ہے ہی نہیں جی، سب آرمی، سب آرمی، سب پولیس والے، حملہ ہی پولیس والے ہویا۔ اساں ہک وی مقامی بندہ زخمی کرنی، اساں پچھنے پے انتظامیہ کو سارے۔ مظاہرین نیاں ساریاں گلاں سنتیاں نے اور انہاں نا ایہہ احتجاج ہے کہ انہاں کی اگر اتھا اتنے زیادہ بندے اگر آندے نے تاں ساڑے جیڑے سول بندے نے انہاں کی اتھا تک اجے تک کیاں نہیں آندا یا انہاں کی کون آنسی؟ اس وجہ تو اتھا بھرپور احتجاج ہوئی رہیا اور تکو اک ایمبولینس ہور آئی رہی ہے اور اس نے اندروں وی جناب نا، کافی زیادہ جیڑے زخمی نے انہاں کی لے کے اندر جائی رہے نے۔ پلاک نے مقام اپر جیڑی جھڑپ ہوئی ہے، اس نے اندر کافی زیادہ بندے جیڑے نے، او زخمی ہوئے نے اور اس نے چوں کچھ بندے جیڑے سن، او احتجاج جیڑا کری رہے سن اور کچھ بندے جیڑے نے، او پنجاب پولیس جیڑی فورس آئی ہوئی ہے، جیڑی جنہاں نی اتھا ڈیوٹی سی، او بندے جیڑے اتھا انہاں نی جھڑپ وچ شدید ترین زخمی ہوئے نے اور انہاں ساریاں کی لے کے اتھا سرکاری ہسپتال میرپور آندا نے اور اے سارا ویو تساں تکن لگے ہو اس لے میرپور ہسپتال چوں اور ایمرجنسی گیٹ ہے جیڑا، او تساں تکن لگے ہو کہ اتھوں مریضاں کی اندر کھڑن لگے نے اور انہاں نی ٹریٹمنٹ ہوئی رہی ہے اور اس نے چ جیڑا نا احتجاج یہ ہوئی رہیا کہ سول بندے جیڑے نے او اجے تک کیاں نہیں پہنچے۔ اور کافی بڑی تعداد جیڑی ہے نا، او اے تکن لگے۔ ہن تساں کی میں باہر نے مناظر دسن لگے ہاں۔ اے باہر مین روڈ ہے سرکاری ہسپتال نے سامنے۔ اور تکی سکنے ہو کہ اندر بھی جڑا وا پورا ایریا بھریا ہوا ہے اور اتھا باہر بھی، اور کچھ بندے جڑے نے او انہاں نی فیور وچ آخنے پے کہ جی انسانیت نے ناطے انہاں کی ٹریٹمنٹ دینا چاہیدا ہے۔ ظاہر ہے او تاں اپنی ڈیوٹی کرنے سے آئے نے، لیکن دوسری طرف یہ ہے کہ کچھ بندے آخنے کہ جی اے اساں کی اتھا مارنے واسطے انہاں کی نہیں اتھا بلایا سی۔ اے ساری صورتحال میں تساں کی دسی ہے جناب سرکاری ہسپتال باہروں، اور پولیس جناب آئی گئی ہے، اور مظاہرین جڑا تکن لگے سن سارے نسن پئی گئے۔ پولیس کی کال لی گئی ہے کہ بہت بڑی تعداد وچ اتھا بندے جڑے موجود سن، اور ہن تساں تکن لگے ہو کہ سارے بندے جڑے نا او اتھوں نسنا جڑا او سٹارٹ ہوئی گئے۔ اور تساں کی آواز اچھنی ہوسی کہ جڑی شیلنگ ہے نا او سٹارٹ ہوئی گئی ہے اور فائرنگ بھی ہوئی رہی ہے، اسٹریٹ فائرنگ کری رہے نا، تکن لگے ہو تساں، تساں کی آواز اچھنی ہوسی کہ جیسے ہی پولیس اتھا پہنچی ہے انہاں فائرنگ کرنا سٹارٹ کر چھوڑی ہے، اور جتنے بھی مظاہرین ہیں سارے اتھوں نسنا سٹارٹ ہوئی گئے۔ اے ویو تساں تکن لگے ہو جناب میرپور سرکاری ہسپتال نے باہروں، اور دوسری سائیڈ پر بھی تساں تکن لگے ہو کہ بالکل اسٹریٹ جناب فائر ہوئی رہیا ہے۔ دو دن بالکل پرامن رہیا ہے، اور اے سامنے تکن لگے ہو کہ ہسپتال نی جڑی دیوار ہے اس نے اندروں بھی فائر ہوئی رہے ہیں۔ اللہ پاک خیر کرے، کیونکہ اندر بہت زیادہ بندے موجود سن، جڑے باہر نہیں سن نکلی سکے۔ اور اے اس لے تکن لگے سو کہ اس سائیڈ پر کافی زیادہ بندے ہن اتھا بلدیہ نے دفتر نے باہر اور ریاض ہاسپٹل نے باہر تساں تکن لگے ہو کہ کافی زیادہ مظاہرین اس سائیڈ پر آئی گئے۔ اور جڑا مین ایمرجنسی گیٹ ہے، اس نا جڑا چارج ہے، انہاں سنبھالی لیا ہوا ہے۔ اور اس سائیڈ پر جتنے بھی بندے نے، انہاں سارے بندیاں کی اتھوں باہر نسائی چھوڑیا نے۔ اے سارا ویو تساں تکن لگے ہو میرپور نا، اور میرپور نے اندر پرامن طریقے نال احتجاج جڑا وا ختم ہوئی گیا سی، اور سارے بندے مظفر آباد کی طرف لے گئے سن۔ لیکن ہے کہ اج جس لے جڑے فورس نے بندے سن، انہاں کی زخمی کنڈیشن جس لے میرپور ہاسپٹل آندا، اور جڑے ساڑے جڑے سول بندے سن، انہاں کی اتھا نہیں آندا، اس وجہ تو احتجاج جڑا وا او بہت شدت اختیار کری گیا۔ اور تکن لگے ساں کہ ہن اتھوں پتھر وغیرہ جڑا او کٹھے کرن لگے نے، کیونکہ سارا معاملہ جڑا بڑا اچانک ہویا ہوا ہے۔ اور سامنے والی سائیڈ پر اجے تک جناب فائرنگ جڑی ہے او ہون لگی ہوئی ہے۔ اور اس سائیڈ پر سارے مظاہرین، کچھ بندے اس سائیڈ پر نسے نے اور کچھ بندے جڑے نا اس سائیڈ نانگی والی سائیڈ پر، اور سامنے تساں تکن لگے ہو کہ میڈل وچ تساں کی سامنے نظر آئی رہی ہوسی فورس۔ اب بندے آہستہ آہستہ ہن پیش قدمی کرن لگے نے اگلی سائیڈ پر، لیکن انہاں نی طرفوں جڑا نا، او شیلنگ بھی ہوئی رہی ہے اور اسٹریٹ جڑی ہے نا، فائرنگ کری رہے ہیں۔ اے تکن لگے ہو تساں ہن قائد اعظم چوک نے مناظر، اور اس ساری صورتحال تو بعد ہن تکو کہ دوبارہ تو اس چوکا کی جڑا نا او بند کرنا سٹارٹ کر چھوڑیا ہوا ہے، اور اتھے بندے ہن کٹھے ہونا شروع ہوئی گئے نے۔ تکن لگے ہو تساں کل نا دیہاڑا نا بالکل پرامن گزریا سی، جڑا فرسٹ ٹائم سی، اور پرسوں راتی جس طرح تساں دسیا سی کہ اتھوں جڑے بندے نے او مظفر آباد کی طرف چلے گئے سن، اور میرپور پرامن طریقے نال مظاہرہ اتھوں جڑا جتنا بھی دھرنا سی نا، او ختم ہوئی گیا سی۔ لیکن ہے کہ جڑا تساں واقعہ تکیا ہوا ہے، ہاسپٹل وچ جڑا پیش آیا ہے، اور اتھا بھی عوام اور جڑی پولیس ہے بالکل آمنے سامنے ہے، اور اتھا تکو ہن تساں کہ دوبارہ تو چوکا کی بند کرنے نی تیاری، اور بندے جڑے نا اتھا دوبارہ تو جمع ہونا شروع ہوئی گئے۔ اس سائیڈ پر بھی انہاں بیریئر لائی کے بند کر چھوڑے نے۔ اتھوں نیچے والی سائیڈ پر جڑا رستہ جانا میں چوک شہیداں نی طرف ہے، تکنے پے ہو۔ ٹمبر نے ڈنڈے جڑے نا دوبارہ قائد اعظم چوکا چ آئی گئے نا، تکن لگے نے۔ بند ہے جی، بند ہے، سب کچھ بند ہے۔ اور جتھے تک بازاریں نی صورتحال دساں نا، تے اج بھی جڑا وا او سارے بازار جڑے نے او بدستور بند ہیں، یعنی کہ مارکیٹاں جتنیاں ہیں او ساریاں بند ہیں، جتنے شاپنگ سینٹر ہیں او سارے بند ہیں۔ اور اج چوتھا دن ہے، اور یقین کرسو کہ مثالی جڑا کردار ہے اتھے نے جڑے تاجر ہیں اسپیشلی انہاں نا، اور انہاں اپنے کاروبار نی پرواہ نہیں کیتی۔ اور اج چوتھا روز ہے اور مسلسل تساں تکن لگے ہو کہ سب مارکیٹاں، دکاناں اور جڑیاں نے او ہر سائیڈ پر بند ہیں اس لے۔ اس وقت میں اج نی تازہ ترین صورتحال دسن لگے ہاں۔ جی ویورز، اے ساری صورتحال اساں تکی ہے اج نے ولاگ وچ کہ کس طرح ہاسپٹل نے باہر جیڑی ہے او کتنی بڑی فائٹ ہوئی ہے اور عوام اور پولیس جیڑی ہے بالکل آمنے سامنے سی، اور اس نی وجہ تو ہن دوبارہ تو جیڑا وا چوکا وچ بندے جیڑے نا او کٹھے ہونا شروع ہوئی گئے اور اتھے اس کی جیڑا نا چوک کی بالکل ہن بند کرن لگے نا، حالانکہ کل نا جیڑا بالکل پرامن سی اور ہاسپٹل چ جناب اے ساری فائٹ سٹارٹ ہوئی ہے اور اتھا کافی دیر جیڑا اساں تکیا وا کوئی اس سائیڈ پتھراؤ بھی ہونا رہیا اور دوسری سائیڈوں شیلنگ بھی ہوئی ہے اور آنسو گیس جیڑی ہے بہت زیادہ اتھا جناب استعمال کیتی ہے اور F2 تک جیڑا نا لوگ متاثر ہوئے نے اس آنسو گیس نی شیلنگ نی وجہ تو۔ لیکن ہن اس لے اساں تکن لگے ہو کہ چوکے وچ نا دوبارہ بندے کٹھے ہونا شروع ہوئی گئے اور اتھا ہن اس چوکے کی سارے پاسوں جیڑا وا ٹریفک اسا بھی نارمل روٹین سے بند کر چھوڑیا ہوا۔ ویسے جیڑیاں مارکیٹاں اور اوور آل دکاناں جتنیاں بھی ہیں نا، او اج چوتھے روز بھی بدستور بند سن۔ اے سی اج نا ولاگ، انشاءاللہ نیکسٹ انشاءاللہ جیڑی بھی اپڈیٹ ہوسی، او تساں نال لازمی شیئر کرساں۔ تے اللہ سوہنے نے حوالے۔ اج پنجواں دن ہے اور پورے کشمیر نے اندر انٹرنیٹ سروس بند ہے اور لوگ اپنے پیارے نال رابطہ کرنے واسطے تکن لگے اساں کہ میرپور تو باہر بھی آنی کہتا ہے موبائل یوز کری رہے نے، تکن لگے ہو۔ اے گڈیاں، موٹر سائیکل جیڑے نا، اے سارے اسے وجہ تو گئے۔ اور اگے بھی تساں کی میں رستے چ بھی اور مزید بھی تساں کی میں ویو کرانا ہاں۔ سامنے تساں کی موٹر بائیک پر بندے کھڑے نظر آئی رہے ہیں۔ اے بھی سارے جناب اسے وجہ تو ادھر آئے ہیں۔ اے تکو جی۔ دیکھو کتنی بڑی تعداد ہے جیڑی او ادھر آئی ہوئی ہے۔ اے سب چک نی اترائی جیڑی ہے نا، اتھا میں پہنچی آیا ہاں۔ اور اس جگہ پر کافی زیادہ ہائٹ ہے، اس وجہ تو اتھا عوام نا بہت زیادہ رش ہے۔ اے اگے بھی تکو۔